بݨدی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیرا، چندر تارے تیرے، بݨدی ما۔ اچا آکھسو سبحان اللہ۔ تے خواجہ غلام فرید کوٹ مٹھن دا پیر ہی ٻول پئے، آہدے مولوی ذرا چپ کر، میکوں الاوݨ ݙے۔ خواجہ صاحب توں کیا آہدیں؟ او آہدے پیلھوں پکیاں تیݙیاں۔ خواجہ غلام فرید دی زبان اچ اساں یکیاں پیلھوں ٻیٹھے ہیں، پیلھوں۔ خواجہ صاحب آہدے مولا اے پیلھوں پکیاں تیݙیاں، وچ وچ کچیاں تیݙیاں، کچیاں پکیاں تیݙیاں، کچیاں پکیاں تیݙیاں، بلکہ یکیاں تیݙیاں۔ اے اللہ، ایہے یکیاں تیݙیاں، سوجھلا وی تیرا، چندر تارے تیرے، ایہہ تیرا کرم، ساݙا رہ ڳئے بھرم، عیباں والیاں دیاں شکلاں بچا چھوڑنی۔